شیرین او فراد وابتا می گوشک بودتا که ایران بودتگا او شیرین ایران ساسانی بادشاه خسرو پرویز جان بودتا که آئیه سرا سنگ تراشیں فرهاد شیدہ بودتا ایشانی مہر دوستی قصہ باز وڑو پیما بیان کنا بلے میں کر رہا گشاں واتے کے فرہاد تو شیرین دوستیا خسرو سی بھی گڑا ہا لوٹھی کے وڑی نہ وڑیا ایشیر گارو بے گوا بکم خسرو ارا آئیے وزیر و گزیر سوچ دیا کہ تو ایشیر بگوش کہ برو لکے کھنڈگا ببرو رہ کن واتے تو آئیے برے اور رہ کنے گڑا شیرین تائیے ایشانی گوشہ کے بیزان تھے بھی کہ ہی بلاہیں کو گوشی دستا بے ہانی بے برگ رہ کنگ نبی او آت تھاں سریں زندہ حمودہ کار بکان تھاں بھی مرے فرہاد پشیرین نے مہرا بادشاہ لوٹا منیت اوچھا بازیں سالانی جہتا لکے کھنڈگا بھری تو راہ کن واہتی کے خسرو حال رسید کے فرہادا لک برتا گو راہ کرتا گو امی حالا بادشاہ پریشان بھی کہ نو مائشی چون بھی کنی گوڑا پیریں بلک یا کھیت گو خسرو گوشید کہ ایشیے کشا گو گار کھنگ منی کاریں بلے منی چیزے گا پو حبر تھرا من نگیاں بادشاہ گوشی کے من تئی ہمک گپا منے چوش کے آ دور مالداری دور بھی بادشاہ ریت گورا مال و دولت سک باز بھی بلی گوشیت کے وتی درستیں ریت بگوش کے شمے ہرچ مال ہو دلوتے کے ہاستیں ایشانی چوکاں چماتاں جدا بکنیت اشترانی ارا گو کھانی گوسکاں گامیشانی گوچاں میشانی گورگاں بوزانی شنکاں ماتانی کرے روگا مائلت او بل کے مات پچوکاں او چوک پماتاں دنزاں پلینگاں بانساں او درستیں دمگا سرازوراں پدا وتی ریتا بگوش کے بانداتیں روچا کاری کارا مرو آپی آپا مرو اداری دارا مروانت کس چوتی لوگا دھرمیت گوں امی کارے کھنگا ایدگا صحبا بلک گریوان جنان و پروشانا فراد کر روت فراد چا بلکا جست کنت کے فراد چا بلکا جست کنت کے چھے بوتا کہ تو گروانے وی ککار واہی پچھے بو گائیں نم بلک فراد گوشی کے تو زنا سرپد نئے کے مرچی شابان کے شیرینا وطارا کوشتا او اے گروا گزاری پمشکا بو گائیں تھے فرہادا بلی گپ باور بھی آگو ہمی گپے ہشکنگا تشا زوری توتی دل بند جاں کہ گمشیا سر لیٹی بعض مردم گوشی کے فرہاد چا عمودا وتی درکان زوری شیری نے ماڑی چیرا کہت وادے ادا شیری نہ ناگن دید ہم دا وطرہ کشی وحتے شیرین چامے آلا سی بھی کے فرہادا وتھر کوشتاگ گڑا گوشیت کے منا بے برت من چارین بار آیا وتھر چون کوشتاگ گو فراد جونے کرے آئے گا شیرین ہمیں ایریں تشا زوریت وتی دل بندہ یکی اتر مالکند کہ گو ہمیں تشا اے ہم میریت شیرین او فراد بابتار کسا جست بکنے گڑا تر ہمیں پسا رسید کیا ایران بتگانت بلے گوشے کے راستی دگ رنگ آئیں اصلا ایمہ قرآن نندوک بتگانت بلوچستان آثار قدیمہ کار مسترہ سال 2006 و
वती टेलीविजन या गेंदुनिन दिया गोश्त के ईशानी ओरें खबर महावारान डिस्ट्रिक्ट तो कांत बेला है खबर के हास्ते हा शीरिनो फराद नहिंत बल्कि सस्यु पुन्नुएगे मकुराना और माड़े दमगा बुजी खंडगे खशुगरा कोहानी तोका उस्तातगे उदाही महलुका तो उस्तानी शाबानोक बेजान प्रिंसेस ऑफ ओप गुवती कुटुमदाना हमा दौरो जमानगानी सिंगत्राशें फराहादानी शाहकारन।